أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله حسيبا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله حسيبا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن
بسم الله الرحمن الرحيم الذين يبلغون رسالات وكفى بالله حسيبا وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. سبحان الله سبحان الله أحسنت يا شيخ حق حق سبحان الله سبحان الله. وكان الله بكل شيء عليما. سبحان الله سبحان الله. الله
लुत्फ आ गया, क्या बात है, सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। जिसको इश्क की महराज हो गई वो सुभान अल्लाह कह दे। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान सुभान अल्लाह। ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. अल्लाह अल्लाह सुभान अल्लाह। وكان الله بكل شيء عليما. भाई लुत्फ आ गया। वाह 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 वाह। هو الذي يصلي عليكم هو الذي يصلي عليكم وكان بالمؤمنين رحيما وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم
وأعد لهم أجرا كريما. الله أكبر. الله أكبر. ولله الحمد. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. سبحان الله سبحان الله. वाह वाह. الله أكبر. ولله الحمد. لا بسم
अहसनत या शेख अल्लाहुम्मा ज़िद फज़िद सुभान अल्लाह बारकल्लाहु फ़ीक सुभान अल्लाह ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ألم يجدك يتيما فآوى ووجدك فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم सुभान अल्लाह। बैठ जाए सब लोग, बैठ जाए। हाय हाय
वाह कारी साहब, वाह कारी साहब, सुभान अल्लाह, सुभान अल्लाह। भाई क्या बात है, जीते रहिए, सुभान अल्लाह, सुभान अल्लाह, आमीन। हाय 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 इहदिना सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़्दूबि अलैहिम صدق الله